Yaa afaan Oromoo wannin si dhaammadhu yoonan du'ee dabree takkana yaadadhu. الحديث الرابع والثلاثون حديث صدمي أفريسودا عن أبي سعيد الخدري رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان. رواه مسلم. حديث خنا مسلم تؤدي معناه حديث خنا أكن عن أبي سعيد الخدري رضي الله عنه. حديث خن أبا سعيد الخدري إرانو أدي فمرب إسرها جالته قال وأنني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول وأنن أن إرجما رب الراء دجل رحمة نجيني سرتها جراته من رأى منكم منكرا نمني سنرى وان همتو دلقمت أرجه وان شريانهم إيه همكن علمان والنسن همتو تيؤرت ولي جلت كان أفان أربت منكرا جأمو إساد لقمو أرجه فليغيره بيده نمني أرجسون هرك إساف هادين تسو فإن لم يستطع فبلسانه يو هركان دين تسو دكبه الربان الرب إساف هادين تسو أفان دبته وان كان إيسا جئ هادين تسو تكاو جرجيرو فإن لم يستطع فبقلبه يو أفان دين تسو دكبه قلب إن هاجبه وذلك أضعف الإيمان. قلبيدان منكر تكايو وان همتو جبون إرتقو دلقا إيمانك وان همتو إرى والأون وان إسلامني أكان جبسي اتنوان نمني أدو وان غار اتنما قرسي وان همتو إرى نما أوو أجيفمي إني ور جنتات هاتيو نمني وهرى نما أوو وان إذا نمت أو سن حكمي إتئي بيخو أما اللي والنسن وان علماء الإسلام الرت ولجلس تيؤو في وان الرت واللبن تيو الدبرو مالك وان اجتهان علماء إيدا كيست واللبه توكو مباح جئي توكو حرام جئي وان أسكنا الرأون سرته هنجر نمني اجتهادا وأرجه حق الرجرات أوفي حق الرجرات أبو إساء نملا أكا علماء جأنت هاتيو اجتهان إساء حق ثواب الرت أرجت حق قنممو هن قنمني مرو هندن ديني ملي نمني وان قرآن في حديث خيسا أبي خيسة اجتهاد قده هندي حق الرجرة دوبا يو مل لما ور اجتهاد قده جدو آباي تكايو ملتي إسان لما نرى توكو حق أتيون أول كناف جيشة وان نما وهرى نما ورى تجرو عالمة بيخا تيو كان وان تكا مسألة علماء الرت ولجلتي في وان إسان كيست واللبن الدام بيخ أمس وان علماء إني منكرة جت الرت ولجل ملي وان برر وان كان الرا نما أول أبو يو وان كانت الرت آلة جئ كم قرص ساتي ملي أما نمني نما غرسو حال غارئين خرا غارئين نما غرسو فكيس أف نما نما خيستي غرسخي انفوني خبآ غرسك نما هقا آرك أبو غرستراهن تجيني هقا آر إرادين غرسك أما نمني وهرا نما أوي وهك نما غرسو بساسة nama jala deddeemee qoqqotee seensan mana namatti cabsuu dhabu namatti rakkisuullee dhabu waanuma Ija isaatin arge takkaa namni amanamaan itti odeyse dalagu. Waan hamtu irraa nama dhoowwun fardii takkaa waajiba yoo namni sharxii guuttate dalage nama birarraa kufu kan yoo walii galanii dhiisan namni hundi dilaayu. Ammoo yoo isa malee nam tokkolleen bakka sanitti hin argamin, waan hamtu irraa nama dhoowwun fardii isarraan kufne. Waan gaariitti nama gorsee waan hamtu irraa nama dhoowwun isarratti jira. Ammas namni waan hamtu irraan nama dhoowwa je'ee deemu waa takka haa beeku, qalbitti haa qabatu. Wanni beekun isarratti jiru sun maali? Yoo waan hamtuu namni dalagu san irraa isaan dhoowwun kan badii guddoo waan isaan dalagutti jiran sanii olii fiddu taate, irraa isaan hin dhoowwu, itti dhiiseti hoggaa mijjeeffate irraa isaan dhoowwa. Rabbiin waan dabarsine kanatti akeeke akka je'e: ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. Akkana jechuun karaa Rabbii keetitti hikma'aa fi gorsa gaariidhan nama yaami jechu. رواه مسلم. Hadiisa kana Muslimtu odeesse. Yaa afaan Oromoo, wannin si dhaammadhu, yoonan du'ee dabree takkana yaadadhu.